رٹھوا ہریام برج نے اپروں بڑا خوبصورت جا ویو تساں تکن لگے ہوئے ہو۔ اور جس طرح کہ تساں کی لاسٹ ولاگ ہی دسیا سی کہ اج کوانٹٹی جیڑی ہے نا بہت زیادہ آرڈر کیتی ہوئی ہے اور نارمل روٹین تو زیادہ ڈمپر اج آئیسن اور بہت بڑا ایریا جیڑا وا انہاں اج کور کرنا ہے۔ اور اس ویلے تساں تکن لگے ہوئے ہو کہ میرپور سائیڈ پر انٹر ہوئی رہے نے اور اسلام گڑھ سائیڈ پر اسفالٹ جیڑی ہے نا او مکمل ہوئی چکی ہے۔ ویلکم آخنا جناب اگین تساں کی اور لے کے جائی رہیا واں رٹھوا ہریام برج نی اپڈیٹ دینے واسطے۔ اور اسفالٹ جیڑی ہے نا اج جس طرح کہ تساں کی پتہ ہے نا تھوڑا لیٹ سٹارٹ ہوئی ہے۔ اور ہن جلنے آں تے تکنے آں کہ کتھے تکر پہنچے، کتنا ایریا جیڑا انہاں مکمل کیتا ہوا ہے۔ انٹری پوائنٹ نی جیڑی اپڈیٹ ہے نا، او تساں نال صبح شیئر کیتی سی میں، جس جگہ پر تختی لانے واسطے نا پورا ایک ڈیک جا بنان لگے نے اور اس نی کنکریٹ جیڑی ہے نا، او کری چھوڑی سی نے۔ خاکہ تے جیڑی بجری شجری پئی سی نا، او ساری اتھوں کلوز کری چھوڑی ہے نے۔ اساں جائی رہے ہیں جناب بیس آلی سائیڈ پر، کیونکہ بیس چوں ڈرون فلائی کرساں اور تساں کی ٹاپ نی اپڈیٹ دیساں۔ ہن آئی گئے ہاں بن آلی روڈا پر اور ادھر ہن ٹرن ہوساں۔ اج اس سائیڈ پر ہی ایکسکیویٹر اس سائیڈ پر بھی آیا، کیونکہ اس نی جیڑی بھرائی ہے نا، او پانے واسطے جس جگہ ابتدائی تختی لان لگے نا، اس نی بھرائی کرنے واسطے مٹی چاہی نی سی نا، اس جگہ پروں مٹی کھدائی کری کے نا، جیڑا تساں کی ڈمپر رستے چ لبھنا لگنا، او اس جگہ پروں لے کے جائی رہے نے اتھے۔ آ تکنے پئے ایکسکیویٹر۔ روڈاں نی حالت بہت زیادہ تباہ ہے، بالکل موٹر سائیکل نی تاں تباہی نکلی جانی ہے۔ اے کھلتے ایکسکیویٹر۔ اس دن اس جگہ پر مٹیریل جیڑا سٹیا سی نا، لک شک جیڑی او کٹائی کیتی سی، او اس جگہ پر سٹی سی، اور اج پھر اگین اتھوں بھری کے نا، تاں اس نے وچ بھرائی پان لگے، جس دیاں سائیڈاں پر کنکریٹ تساں تکی سی نا مارننگ ولاگ وچ۔ پہنچنے لے آں بیس آلی سائیڈ پر، اور اس جگہ پر ڈرون جیڑا نا فلائی کرنے آں، اور ٹاپ نی جیڑی ہے نا ساری صورتحال تساں کی دسنے آں کہ اوپر اس لے کتنیاں گڈیاں کھلتیاں ہن، اور جس جگہ پر سٹارٹ کیتا سی اور کتنا ایریا جیڑا انہاں نا مکمل کیتا۔ ویسے تے اج نارمل روٹین تو زیادہ ہے، جیڑا دسن لگے سن کہ اسفالٹ پیسی۔ ہن ڈرون اوپر جاسی تے پھر پتہ چلسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ سنا ٹھیک ٹھاک ہو؟ ول ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ سٹارٹنگ نا تساں سارا ویو تکیا ہوا ہے اور اج نا سیکنڈ ولاگ ہے اور تساں کی دساں کہ اس وقت ٹاپ اپر جیڑی اسفالٹ پئی رہی ہے نا، او کس حصے چ اس لے داخل ہوئی گئے اور صبح نی کتنی اسفالٹ پئی ہے۔ اس لے تقریباً 3 بجے نا ٹائم ہے اور جمعے تو بعد میں آیا ہاں اور کمپلیٹ انشاءاللہ تساں کی اپڈیٹ دیساں۔ اس جگہ پر جناب ڈرون فلائی کری رہے ہاں اور ٹاپ پر جو بھی صورتحال ہے، کتنیاں گڈیاں کھلتی ہیں اور اس ویلے کس جگہ پر پہنچے، سب کچھ تساں کی تکنے سا لبسی۔ تے اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی ویورز، تساں تکن لگے ہو ڈرون شاٹ اور تساں کی بڑی سرپرائزنگ جی نیوز دئی رہیا واں۔ اس ویلے تساں تکن لگے ہو کہ آہستہ آہستہ جائی رہے ہاں اساں اسلام گڑھ سائیڈ اپر اور پیچ ورک جیڑا نا او کل اس سائیڈ اپر بھی کر چھوڑیا سی، جیڑے سائیڈ اپر لیولنگ جیڑی سی نا چھوٹی موٹی او سیٹنگ کرنی سی۔ اور اس ویلے تساں تکن لگے ہو، جیڑی لک جیڑی سپرے کرنے نا او تکن لگے ہو بالکل مڈل تک انہاں سپرے کیتی ہوئی ہے۔ اور اس ویلے بھی کافی گڈیاں جیڑیاں نا اس لے ٹاپ اپر ہن، جس طرح کہ میں تساں کی دسیا نا کہ ٹائم تقریباً اس لے 3 تو 3:30 بجے نے درمیان ٹائم ہے اور اس ویلے بھی تکن لگے ہو کہ کنٹینیو جناب کم کری رہے ہن۔ اور کس جگہ پر پہنچے جناب، تساں کی ہن اتھوں تکو تساں، جس لے سائیڈ ویو تساں تکسو نا، تساں جناب خود حیران ہوئی جاسو، کیونکہ اٹھ تو نو پلر سن نا جیڑے او رہی گئے سن جس لے صبح انہاں اتھوں سٹارٹ کرنا سی اسلام گڑھ سائیڈ پر۔ اور اس ویلے جناب 160 میٹر ہے جیڑا او سٹارٹ ہوئی گیا ہوا ہے۔ 40 میٹر نا جیڑا بڑا بیم ہے نا اسلام گڑھ سائیڈ پر، اس نا ہاف تو بھی زیادہ ہوئی گیا ہوا ہے۔ اور اس تو اگے ہن 160 میٹر جیڑا نا میرپور سائیڈ پر داخل ہوئی جاسن۔ اسلام گڑھ سائیڈ پر اسفالٹ جیڑی ہے مکمل ہوئی چکی ہے الحمدللہ۔ اور میرپور سائیڈ پر جناب ہن داخل ہوئی گئے اور بہت ہی زیادہ اج تیزی نال کم کیتا ہوا انہاں۔ جس طرح کہ لاسٹ ولاگ ہی دسیا سی کہ اج کوانٹٹی جیڑی ہے نا او بھی زیادہ رکھی ہوئی ہے انہاں، زیادہ تعداد جیڑا ہے گڈیاں اچھنیاں سن، تقریباً 18 تو 20 ڈمپر اچھنے سن۔ اور اس ویلے بھی اگے تساں کی کاؤنٹ کری کے بھی دسنے آں اینڈ وچ کہ کتنیاں گڈیاں اس ویلے بھی اسفالٹ نیاں موجود ہیں اس جگہ پر۔ اور اے جیڑا سامنے تساں کی نشان نظر آئی رہیا نا، اس نشان تو اگے جیڑا نا جمعے نی بریک سی، اس تو اگے جیڑا نا کنٹینیو کیتا۔ اور اے جتنا ایریا تساں تکن لگے ہو نا، اے سارا اج جناب اسفالٹ ہویا ہوا ہے۔ رٹھوا ہریام برج نی تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کری رہیا ہاں اور ڈرون فوٹیج تساں تکن لگے ہوئے ہو۔ اج بہت بڑا ایریا جیڑا ہوا انہاں کور کیتا ہوا ہے اور اس نے اسفالٹ جیڑی ہے نا او مکمل کیتی ہے۔ اور اندازہ یہ ہونا پیا کہ انشاءاللہ ودان 2 ٹو 3 ڈیز انشاءاللہ اسفالٹ جیڑی ہے نا مکمل ہوئی جاسی، بلکہ ہوئی سکنا کہ دوواں دناں نے اندر اندر میرپور جیڑا نا انٹری پوائنٹ تک پہنچی جاسن، جتنی تیزی نال اج انہاں کم کیتا ہوا ہے۔ اس سائیڈ پر تساں تکی سکنے ہو، کافی زیادہ ڈمپر ہن جیڑے او اس لے لوڈ کھلتے ہوئے ہن اور کنٹینیو جناب اسفالٹ پئی رہی ہے اور بڑا خوبصورت جا ویو۔ بالکل جناب اس ویلے جیڑا 160 میٹر ہے نا، اس نے اندر انٹر ہوئی چکے ہیں۔ اے ہن تکو اس سائیڈ پر بالکل تساں کی واضح نظر آئی رہی ہے، جیڑی پیور مشین ہے نا، او بالکل جناب جیڑا آخری پلر ہے نا، اس نے تو بھی اگے ہوئی گئی ہے اسلام گڑھ سائیڈ پروں۔ اور انشاءاللہ اے جتنی کوانٹٹی جتھے اس لے موجود ہے نا اسفالٹ، اے تقریباً 160 میٹر ہی، اور جیڑا میرپور سائیڈ پر جیڑا 40 میٹر ہے، انشاءاللہ اس کی بھی مکمل کرسن اج۔ کیسا لگی رہیا تساں کی خوبصورت جا ڈرون ویو؟ اور تساں کی بیس آلی سائیڈ اپروں سارا کمپلیٹ جیڑا نا ویو دسی رہیا، کیونکہ ویسے نارملی اگر اپروں جائی کے ولاگ بناؤ نا، اس نے جتنا وہ واضح نظر نہیں اچھنا، صرف جسٹ اوہ جیڑی ہے نا ورکنگ جیڑا ایریا نا اوہ نظر اچھنا ہے۔ لیکن اتھوں تساں تکی سکنے ہو کہ کس جگہ تو انہاں سٹارٹ کیتا سی، بالکل تساں کی واضح فرق نظر آئی رہیا ہے۔ اتھوں روڈ نی جیڑی لک ہے نا، او ٹوٹلی ڈفرنٹ ہے۔ بہت زبردست ویو تساں تکن لگے ہوئے ہو، بیس وچ منگلا ڈیم نے نظارے بھی، اور ٹاپ اپروں تساں کی بالکل واضح نظر آئی رہیا کہ بریک تو بعد جس جگہ اپروں نا کنٹینیو کیتا ہوا ہے، کھانے نی بریک ہوئی سی، اور اس تو بعد جیڑا نا پھر مڑی کے کنٹینیو اس کمے کی نا سٹارٹ کیتا ہے۔ اور جیسے اسفالٹ نا کم جیڑا نا، جس طرح کہ تساں دسیا مکمل ہوسی، اس تو بعد پھر لائٹنگ نا جیڑا کم ہے نا، او سٹارٹ ہوئی جاسی۔ بالکل جناب، جیڑے پول ہن نا، او لانے سٹارٹ کری چھوڑسن، اور مزید جیڑے پول ہن نا، او وی پہنچی آئے ن۔ جیڑا سائیڈ آفس ہے ایف ڈبلیو او نا، اس جگہ پر پہلے جیڑا نا اک گڈی آئی سی اور مزید جیڑیاں دو گڈیاں نا، او وی آئی گئیاں۔ اور اس طرح جیسے ہی ایہہ مکمل ہوسی، نال ہی جیڑا نا بہت تیزی نال فیر اس نے اپر جیڑا لائٹاں لانے نا، جیڑا نا پول لانے نا کم، او وی کنٹینیو ہوئی جاسی۔ سائیڈ وال وی جیڑا فائنل ہے، اس تو علاوہ پردی نا کم وی فائنل ہویا ہوا ہے۔ سب تو خوبصورت ویو تساں اس ویلے تکن لگے ہوئے ہو۔ اور اس تو اگے فیر جیڑا نا پانی ختم ہوئی جاسی، جس لے 160 میٹر جیڑا کراس کری جاسن نا، اس تو اگے فیر نارمل ایریا شروع ہوئی جاسی۔ اور میرپور سائیڈ پر تساں کی پتہ ہے نا کہ اس سائیڈ پر لیولنگ لیئر جیڑی ہے نا بالکل کمپلیٹ پئی ہوئی ہے، مکمل جیڑا بیم ہے نا اس کی نا کور کیتا ہوا ہے، اور اس نے پر آر سی سی وی کافی جگہ پر ہوئی ہوئی ہے۔ اسلام گڑھ سائیڈ پر جیڑا نا اک دن ضائع ہویا سی، اگر او اک دن ضائع نہ ہونا تے اس ویلے میرپور سائیڈ ہے نا جیڑا او ہاف ہوئی ہووے یار۔ یعنی کہ اتنا کم ہے نا فرق پئی جائے یار، اک دن نے وقفے نی وجہ تو جیڑا نا اس جگہ پر پہنچے نا اج۔ تساں تکن لگے ہن اک گڈی خالی ہوئی گئی ہے، او ہن جائی رہی ہے اور دوسری گڈی جناب ریورس جائی رہی ہے اور پیور مشین نے اندر۔ اے تکو۔ رٹھوعہ ہریام برج نی تازہ ترین اپڈیٹس نال شیئر کری رہیا اس وقت، اور کم جیڑا نا اسفالٹ نا بہت تیزی نال جاری ہے، اور سارا تساں کی اس جگہ پروں ویو نظر آئی رہیا ہے کہ اگے جلی کر تساں کی اینڈ پر نا کہ کتنے کنٹینر ہن جیڑے اس ویلے وی اتھا کھلتے ہوئے ہن، اور تساں کی سارا ویو نظر آئی رہیا جس جگہ پر اسفالٹ جیڑی ہے نا مکمل کیتی ہے۔ اور اس ویلے اسلام گڑھ سائیڈ جیڑا نا او اسفالٹ مکمل ہوئی گئی ہے اور میرپور سائیڈ وچ جناب انٹر ہوئی رہے۔ اے تساں کی دسن لگے ہن، اے سارا ایریا جیڑا نا اے رہی گیا ہوا ہے۔ اور ادھر تساں تکی سکنے ہو، اے میرپور سائیڈ ہے۔ اور میرپور سائیڈ پر تکن لگے ہو کہ گڈیاں جیڑیاں نا او اجے وی کیو چ کھلتیاں ہن، لوڈ ہوئیاں گڈیاں۔ اور اس جگہ پر جیڑا نا جتھا جتھا ضرورت سی بیس وچ، او جیڑا نا کل ہی نا مکمل کری چھوڑیا سی۔ اور ادھر تکن لگے ہو تساں، اے پوری گڈی وی لوڈ ہوئی وی کھلتی ہے۔ اس تو اگے وی تقریباً اس ویلے پنج تو چھ ڈمپر جیڑے نا او بالکل ریڈی کھلتے ہن، اس لے لوڈ ہوئے ہوئے۔ اے جس جگہ پر چھڑکاؤ کیتے ہیں نا، انہاں سپرے کیتی ہوئی ہے، اتھا تک اے بالکل مکمل ہوئی جاسی، یعنی کہ 160 میٹر اور ہوئی سکنا کہ 40 میٹر نے اوپر وی انٹر ہوئی جاسن۔ اے تکن لگے ہو بیس وچ گڈیاں، اے ساریاں گڈیاں جیڑیاں نا لوڈ کھلتی ہیں اس وقت۔ انشاءاللہ نیکسٹ جیڑا ولاگ ہوسی نا، اس نے تساں کی مزید جیڑی ہے نا اپڈیٹ تساں نال شیئر کرساں۔ بالکل جناب ڈرون فوٹیج تساں کی دساں اور تساں تکسو کہ کس جگہ تک اج انہاں اے مکمل کر چھوڑیا ہوا ہے اور بہت تیزی نال اسفالٹ نا کم جیڑا ہوا ہے اج انہاں کنٹینیو کیتا ہوا ہے اور انشاءاللہ بہت جلد رٹھوعہ ہریام برج پر اسفالٹ نا کم جیڑا نا او مکمل ہوئی جاسی۔ اے سی رٹھوعہ ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ۔ اور اس ویلے میں تساں کی ٹائم وی جیڑا ہے او وی دسیا کہ کتنے بجے جناب اے تساں فوٹیج تکن لگے ہوئے ہو، اور انشاءاللہ جس لے اسی کلوز کرسن نا، اس لے وی تساں کی ساری سٹوری اتھاں نی دساں کہ کتھا جائی کے انہاں اینڈ کیتا ہوا ہے۔ اے جتنا ایریا تساں تکن لگے ہو نا، اتنا ایریا انشاءاللہ انہاں مکمل کرنا ہوا۔ اور اس ویلے وی اگے اینڈ پر جیڑا چھڑکاؤ والی مشین ہے نا، اس جگہ پر رکھی ہوئی ہے نا، اور لک شک جیڑی ہے نا، او اگے مزید وی پانے جانے ن۔ اور جیسے جیسے اسفالٹ جیڑی ہے نا اگے چلی رہی ہے، نال نال جیڑا نا لک پینی پئی۔ اور اے تکن لگے ہو بالکل جناب میرپور سائیڈ۔ جی ویورز، اے سن اج نے تازہ ترین شاٹس اور ڈرون ویو تساں کی دسے ن۔ اور تساں تکیا ہوئے کہ الحمدللہ جیڑا 160 میٹر نا وایا نا، اس کی بھی ہن کراس کرن لگے ہوئے نے اور میرپور وچ داخل ہوئی رہے نے۔ اسلام گڑھ سائیڈ پر اسفالٹ جیڑی ہے او مکمل ہوئی جاسی اج۔ اور انشاءاللہ نیکسٹ ولاگ اسی دساں کہ کتھے تک اج اے سٹاپ کرنے نے۔ تے ہن میکی اجازت دیو، انشاءاللہ نیکسٹ اپڈیٹ دوبارہ سونا شیئر کرساں۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔